السلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان منظر عزيز، سڀ کان پهريان شامل ڪنداسين هن وقت جون هيڊ لائنز. سنڌ اسيمبلي جي ايوان قومي اسيمبلي جي ڊپٽي اسپيڪر جي رولنگ غير آئيني قرار ڏئي ڇڏي، ٺهراء اڪثريت راء سان منظور، پي ٽي آء ميمبرن جو هنگامو، پلي ڪارڊ کڻي احتجاج، پي پي ميمبرن جا ڀڳوڙو ڀڳوڙو نيازي ڀڳوڙو جا نعرا، فرح گوگي جو نالو کڻي تنقيد. بي اعتمادي رٿ تي ڊپٽي اسپيڪر جي رولنگ نئين روايت قائم ڪئي ۽ هڪ نئون رستو کولي ڇڏيو آهي، سپريم ڪورٽ جي چيف جسٽس جا ريمارڪس، سپريم ڪورٽ ۾ اسپيڪر جي رولنگ خلاف پاڻمرادو نوٽيس ڪيس جي ٻڌڻي سڀاڻي تائين ملتوي، چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ پنج رڪني بينچ ڪيس جي ٻڌڻي ڪئي، چيف جسٽس چيو آهي ته انتهائي اهم نوعيت جو ڪيس آهي، عدالت تي الزام لڳايا پيا وڃن ته اها فيصلو نه پئي ڪري، سياسي طور تي مسئلو حل ڪرڻ جي ڪوشش ڪريو، ڪوشش آهي ته ڪيس کي اڪلايو وڃي، بابر اعواڻ جا دليل مڪمل، ان ڪيمرا ٻڌڻي جو مطالبو، چيف جسٽس چيو ته اهڙي ڪا به ڳالهه ناهي جو ان ڪيمرا ٻڌڻي ڪئي وڃي، اسپيڪر جي رولنگ ۾ ظاهري طور الزام آهن ڪا فائنڊنگ ناهي، ڇا اسپيڪر حقيقتون سامهون آڻڻ کانسواء اهڙي قسم جي رولنگ ڏئي سگهي ٿو؟ اهو به ٻڌايو وڃي ته اسپيڪر آرٽيڪل 95 کان ٻاهر وڃي اهڙي رولنگ ڏئي سگهي ٿو جيڪا ايجنڊا ۾ شامل ناهي، اسپيڪر جو دفاع ٺوس مواد تي ڪريو. انصاف ۾ دير انصاف فراهم نه ڪرڻ جي برابر آهي، P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته جيڪڏهن بغاوت ۾ 30 سيڪنڊ لڳا ته ان جي تدارڪ ۾ به 30 سيڪنڊ لڳڻ گهرجن، اسلام آباد ۾ گذريل هفتن جي آئيني بحران کانپوء اڄ پنجاب ۾ ڊپٽي اسپيڪر کي وڏي وزير جي چونڊ واري ڏهاڙي اسيمبلي کان ٻاهر ڪڍيو ويو، عوامي نمائندن لاء ايوان جي چوديواري ڪنڊيدار لوهي تارون لڳايون ويون آهن. عمران خان آئين سان جيڪو ڪيو اهو ٻيو سياستدان ڪري ها ته ڦاهي چڙهي وڃي ها. مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز چيو آهي ته حيرت جي ڳالهه آهي ته عمران خان گرفتاري کان بچڻ لئي ملڪ، آئين، قانون، قاعدن ۽ ترقيقار جو سرباز تماشو لڳايو. غنڊا ته ائين ئي ڪندا آهن، تڪليف جهڙي ڳالهه آهي ته هو اهو سڀ ڪجهه به سرعام گهمي رهيو آهي. حڪومتي غير آئيني قدم سان منصفاڻي چونڊن جي اميد نه ٿي ڪري سگهجي، عمران خان ملڪ جي آئين کي پامال ڪيو، آئين سان هٿ چراند ملڪ جي وجود تي سوال پيدا ڪندو. پي ڊي ايم سربراهه مولانا فضل الرحمان چيو آهي ته عمران خان وزيراعظم ناهي رهيو، ڊپٽي اسپيڪر جي رولنگ سبب آئيني بحران پيدا ٿيو، سپريم ڪورٽ جو پاڻمرادو نوٽيس وٺڻ درست قدم آهي. ڊپٽي اسپيڪر حقيقتن تي ٻڌل رولنگ ڏني، مخالف ڌر چئي ٿي ته آئين جي ڀڃڪڙي ٿي آهي، اسان کي آئين جي حيثيت جو احساس آهي. اڳوڻي پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته بي اعتمادي رٿ پيش ڪرڻ اپوزيشن جو ڪم آهي، اپوزيشن نيشنل سيڪيورٽي ڪميٽي جي اجلاس ۾ ڇو نه آئي؟ پي ٽي آء پنجاب ۾ ڏڦيڙ جي ور چڙهي وئي، پنجاب اسيمبلي ۾ پي ٽي آء ميمبرن ڊپٽي اسپيڪر سردار دوست مزاري خلاف بي اعتمادي جي رٿ جمع ڪرائي ڇڏي. پنجاب اسيمبلي جي speaker Pervaiz Elahi deputy speaker Dost Muhammad Mazari جا اختيار واپس وٺي ڇڏيا. نوٽيفڪيشن موجب پنجاب اسيمبلي جي آرٽيڪل 205 جي تحت ڊپٽي اسپيڪر جا اختيار واپس ورتا ويا آهن. پنجاب اسيمبلي جي ترجمان موجب اختيار ٿيڻ کانپوء ڊپٽي اسپيڪر اجلاس نٿو گهرائي سگهي. ڊپٽي اسپيڪر پاران پنجاب اسيمبلي جو اجلاس اڄ طلب، پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر دوست محمد مزاري وڏي وزير جي چونڊ لاء اجلاس اڄ شام ساڍي ستين وڳي طلب ڪري ورتو، سيڪريٽري اجلاس جي ترديد ڪري ڇڏي، پنجاب اسيمبلي جي سيڪريٽري جو چوڻ آهي ته اجلاس 16 اپريل تي ئي ٿيندو، ڊپٽي اسپيڪر رات جي اونداهي ۾ 16 اپريل تي ڪوٺايل اجلاس اڄ طلب ڪرڻ جو نوٽيفڪيشن جاري ڪيو. ڊپٽي اسپيڪر دوست محمد مزاري جو چوڻ آهي ته هيء جعلي نه حقيقي نوٽيفڪيشن آهي. ۽ اجلاس سپريم ڪورٽ جي حڪم تي گهرايو ويو آهي. مسلم ليگ نون سمورن ميمبرن ۽ اتحادين کي شهر کان ٻاهر وڃڻ کان روڪي ڇڏيو، حمزه شهباز سمورن ميمبرن کي لاهور نه ڇڏڻ جي هدايت ڪري ڇڏي. نگران سيٽ اپ بابت شهباز شريف صدر کي جوابي خط موڪلي ڇڏيو، شهباز شريف نالن تي مشاورت کان انڪار ڪري ڇڏيو، خط ۾ شهباز شريف لکيو آهي ته هنن آئين جي ڀڃڪڙي ڪئي، ان لئه هو ساڻن مشاورت نٿو ڪري سگهي. پي ٽي آء اڳواڻن جي پريس ڪانفرنس دوران فواد چوڌري فرح خان بابت سوال پڇڻ تي مڇرجي پيو، صحافين سان بدتميزي، فواد چوڌري صحافين کي گٿا لفظ ڳالهايا ۽ مٿن پئسا وٺڻ جو الزام پڻ مڙهيو، سينيئر صحافي مطيع الله جان کي ڪرائي جو ماڻهو قرار ڏئي ڇڏيو، صحافي جو سپريم ڪورٽ ٻاهران فواد چوڌري خلاف احتجاج، صحافين مطالبو ڪيو ته فواد چوڌري پنهنجي رويي تي معافي وٺي. فواد چوڌري جو صحافين کان معافي وٺڻ کان انڪار، صحافين فواد چوڌري آڏو پيل مائيڪ هٽائي ڇڏيا، صحافين پي ٽي آء اڳواڻن جي ڪوريج جو بائيڪاٽ ڪري ڇڏيو. ايوان صدر اليڪشن ڪميشن کي عام چونڊون ڪرائڻ بابت خط لکي ڇڏيو، خط موجب اليڪشن ڪميشن قومي اسيمبلي ٽٽڻ ٿيڻ بعد 90 ڏينهن اندر چونڊون ڪرائڻ لئي تاريخ جو اعلان ڪري. قومي اسيمبلي تحليل ٿيڻ بعد 90 ڏينهن اندر چونڊون ڪرائڻ لازمي آهي. ٻئي ملڪ مان ڪو به خط ناهي آيو، مسلم ليگ نون جي ترجمان مريم اورنگزيب چيو آهي ته عمران خان هاڻ تماشو بند ڪري، فرح گجر کي عمران خان ملڪ کان ٻاهر ڀڄايو، عمران خان اٽو، بجلي، کنڊ چوري ڪئي، 22 ڪروڙ عوام جون اکيون سپريم ڪورٽ ۾ کتل آهن، مطيع الله سينيئر صحافي آهي، ساڻن بدتميزي جو هو مذمت ڪن ٿا. ۽ سيوهڻ ۾ زميني تڪرار تان قتل ٿيل نوجوان جمشيد اوڍو جو لاش انڊس هاء وي تي رکي 24 ڪلاڪن کان ڌرڻو جاري، ايس ايس پي ڄامشورو سان ڳالهيون ناڪام، ڳوٺاڻن پاران قاتلن جي گرفتاري جو مطالبو.